ማርያም ማርያም ብዬ ስምሽን ልጥራው አይደክመኝም እኔ ብደጋግመው። አሁንም ጠራሁሽ አላስችል ቢለኝ አውቀዋለሁ ስምሽን እናቴ ስትወልደኝ አውቀዋለሁ ስምሽን እናቴ ስትወልደኝ። ሰላም እግዚአብሔር ምሳኹም ይኹን። ናይ ሎም መዓልቲ መደበይ እምበኣር ክትፈትዎ ተስፋ እንዳገበርኩ ቅድሚ ናብኡ እምባለይ ግን እቶም ሓደሽ ዘለኹም ላይክ ሳብስክራይብ ኮመንት እንዳገበርኩም ናይ ቻነል ቤተሰብ ክትኮኑ ብክብሪ ዕድመኩም። እቶም ምሳይ ፀናሖም ከዓ ከም ቀደምኩም ምትብባዕኹም ኣይፈለየኒ። ክቡራት ኣሕዋተይ ርሑስ ኣውደ ዓመት ይግበረልና፣ ዝተባረኸ ዝተቐደሰ ሰንበተ ክርስቲያን ይግበረልና። ናይ ሎም መዓልቲ መደበይ እምበኣር ክቡራት ኣሕዋተይ መጀመርያ ርሑስ ኣውደ ዓመት ይግበረልና እግዚአብሔር አምላኽ። ክብርን ምስጋናን ንእግዚአብሔር ይኹን። ጾምና ብሰላም ጀሚርና ብሰላም ዘፈጸመና እታ እግዚአብሔር ዝሓረያ መዓልቲ ካብ መጀመርያ እግዚአብሔር አምላኽ ውልድ ፈጥረልና ከሉ ባዕሉ ሓርዩ ንዓና ዝበቅዕ እንዲዩ ኣፍታ መዓልታን ሰዓታን ዝበና ሕጂ ከዓ እታ እግዚአብሔር ዝሓረየለይ መዓልቲ ሎማዓንቲ ናይ ግዜ ሕርሰይ ስለ ዝኾነ ክቡራት ኣሕዋተይ ሎማዓንቲ ኣኺሉ ናይ ሕርሰይ ግዜ ማለት እዩ። ንእግዚአብሔር ብጣዕሚ ዘመስግኖ ብእውነት ብጣዕሚ ክቡራት ኣሕዋተይ። በቃ ኣውደ ዓመት ሕልፍ ልምስ በለት ብሰላም ምፃና ኣምላኬ ገለ ኸመይ እየ ዝብል ነይረ፣ ግን ብጣዕሚ እየ ተደኒቐ። እግዚአብሔር ኣምላኽ ሓጢኣተይ ከይተፀባፅበ ንዛ ቅድስትን ብረኽትን መዓልቲ ሓሪለይ ከዓ ናይ ሕርሲ ግዜ እኺልዎ እግዚአብሔር ይኸዳ ኣለኹ። መጀመርያ ንእግዚአብሔር ብጣዕሚ ምስጋና ዝበሃል የብለይ። ንእመብርሃን ኣዴ ወላዲተ ኣምላኽ ምስ ፍቕሪ ወዳ ብጣዕሚ እየ ዘመስግን። ኣምላክ እስራኤል ብሰላም ከይደ ብሰላም ናብዛ ገዛይ እቲ ዝሃብካ ንውለደ ሓቂፈ ክምለስ ከዓ ፈቐድካ ይኹን ብእውነት። ክንዲ ኩሉ ነገርና ኣብ ስደትና ዝፅልየልና ቦ ይብልና ፅልየልና ኣደ ይብልና። ክንዲ ኩሉ ነገርና እግዚአብሔር ኣምላኽ መድሃኒ ዓለም ኣቦይ ምሳና ይኹን። ንዓኻ ዝገልፅ ብእውነት ክቡራት ኣሕዋተይ ንእግዚአብሔር ዝገልፅ ቃላት ዝበሃል የብለይ። ንኩላትክን እግዚአብሔር ኣምላኽ ምሳኽን ይኹን። ጸሎትና ግብር ረቢልና ንእግዚአብሔር እናተማሕፂና ሕጂ ክንከይድ ኢና። መድሃኒ ዓለም ኣቦይ እመብርሃን ኣደይ ክብሪ ንዓኻ ይኹን። ቃላት እግዚአብሔር ክገልፅ ብጣዕሚ ዝረዝነኒ ክቡራት ኣሕዋተይ። ገዳና ምሕረት ኣደይ ወላዲት ኣምላኽ ሻላ ኸይዳና ምሕረት ኣደይ ረኺበያ ዝሓሳብ ልበይ ገዳና ምሕረት ንኹላትኩም ሓሳብ ልቦም ተስምረልኩም። እንተን ከም ዝኸማይ ዘለኽን ከዓ ወላዲት ኣምላኽ ምሳኽን ትኾን ሰላም ትንጻኽን ዘን ኣሕዋተይ ብዙሓት ኣሕዋት ይኹን ከምኡ ትብላኒ እመብርሃን ኣደይ ክንዲ ሓፍተይ ክንዲ ኣደይ ክንዲ ንኩሉ ነገረይ ለሚንያ ዘይትሕፍረኒ ወላዲት ኣምላኽ። ክቡራት ኣሕዋተይ ብዝኾነ ቀዳምነት ንእግዚአብሔርና ጸሎትና ግብረ ኣቢልና እዛ ናተይ ሕጂ ኸማን ሓፃርየ ዘርእየኩም ዘለኹ ግን ናይ ኣውደ ዓመት ምንጎይ ተሲኤ መፅሓፍቲ አንቢበ ኩሉ ነገር ጸሎት ገይረ ጾምና ከዓ ክፈት ኣቢልና ማለት እዩ። ቆሪስ ርሳ ኣቢልና እግዚአብሔር ክብሪ ይኹኖ ብጣዕሚ ብዘይቀል ዓለም ማለት እዩ። ከምዚ ትርእይዎ ዘለኹም ኣውደ ዓመት ሕጂ ክንብገስ ኢና። ንኹላትኩም ኣብ ትሕቲ ፈጣሪ ነብሰ ጸር ኮይነ ለዝመፀ ኩላ መዓልቲ ኩላትኩም ብእውነት ኣብዚ ሒዘ ዝመፃኹ ቪድዮ ዋላ ናይ መግቢ ይኹን
ولا ناي حرسناي تنسي خون صلت جابر لي بصلت تدقفني كبري يقبع كمي مجمرة نيزافير مسجنو كي حامنكو كي زمانكو تشعة تورح ملو أولاد كزيلو أبعل غزيلو كي بالإسكابير أملاخ بسلام كساب ذا على زيادة نحاني إزافير مسجنو عبد حتي خانع خمون مسجانا يقبع كمي كبرات حواتي بأقول لك محلال فزدلي كأ نخبرات ولدي خبرات بيتسبين كلاتكم بزيادة نخبرات ولدي كأ أبزا ساعة زيا بطعم حاجوس يزلو بطعم حاجوس هلو درب حاجوس كون لكم بسنج صولتكم مالتيو برخات ولدي كأ درب حاجوس كون لكم لا تمنه لكم أجفهم تراي بصولة دقف نمبر أبرئ حاجوس تفتيرو زل بزا لما أنت أود عمت استدرب حاجوس نعطيك أخوان الكميو شاء ولا تايد اللينيو بزي أخ أنت يدي غيرت أنيه ني أود عمت سخت تابيلت أنيه سنع أخذ فايا كيلت أنيه مالتيو كبرات حواتي أما برهان الدي انتن كام زخما يزلخن بسلام تمزاخن ولا ريت أملاخ مرهاني على مبي مالتيو أبزي كأنتي مالي إزلخو بزي دستة خا دستة حيزي يزخيد بزتها على مدن اتنحير سملكت كنرخ لنا حجي كاب كبت نجرات بلعنا ويستينا نخيد حايلك هبنا زخل مس دكتورنا تاكست الفساسي تاك بلع على نيلنا كاب كبي النجرات نولع مهنياتو سلا زخب دكا مليسو أبرئسي مخبار كأكبي المجبت بلعنا أتملاس كنقال عكال خالص لنا خل فوكس زبالة نجنا بروتين زلوا مجبي دستة مالتيو حجي تايتصوم أجير لهم بانانا تفاح أرانشي دغانا هاني تايز بالكا كيبخ أجير له مالتي كيبخ بطعم صبوي معارف كا غيرلو مخنياتو تايز بالي لنا معار بانانا خنقبر كلنا موات مخنياتو سبورتينا ترينا موات كوبا مزال حيل خوبا مزال نيشتي نجرن تحسته زلوان زبل حجي نحنها تحسته زلنا مسحكيمنا تماهيرنا حيزنا نخيد مالتيو ويت مجبي مخنيات ولا مجب خامان توسيلنا أو زي كنفوت وانا خيل كنفوت وخا نخيل سلازخواني تعينت مجبي قوم كيرنا حيزنا حنكيد كلنا هاد ستة مالتيو بفلاي أفتناي حرسنا جيزي اتناي قلو راوز بحال مش أبزي أملي يازلوه أفرجز لبيله ملا أبيله عبرد قطيفها أي تبنان شعو ستي أبيله هذي خاص خير قاعد يعملي اللي هو مالتيو كل إزجابير أملاخ دينكي نايب حق كتحاسبه خلاص نايب حق لخا نزخ الشيء كمان مدرسة ما يتسبكاس نايب حقي معرو ولد زاكل كذا بالجن سرحنا إزجابير زي أفتت إزجابير كا نحنا ها ذاك نقبر لنا مش دوترنا تمهيرنا مالتيو هجي كم زتري وزلهم كلن بورساي داين تاجير له قدام حيزلكم ميز يعني رئي هجي أفتا نحر سملك تاستر أنا حجي يتحاوسك كاي بفلاي كم نحر سدي نحر سيكوننيو كمان يتحاوسك كانديو بس كامل أبينا كفتر ناو نايد خاملك تخوينو يبلنا إمارتيو يقرفنا نايفتي بس كمان يمسمل أنا مساعتنا نحر ستخوينها كم زيتي قلوب لاوز بحالسي سوما المولي ما قد خطر زبلك كمالتيو أو حجي زفزف يلنا حنبس سبيلنا يترخمنا وصي يبللنا ايتي كم زين حرس نجر تخوينو حرس تخوينو هبا خليها تغصل مالتيو كبرات واحد اني بونت قالات سبحال نجر يبلين بتي مستني أول عامت بتي كا كم سري وزلهم مهانو بتاع بقى እግዚአብሔር አምላክ አምኔ أول عامت جمير اللي ያለው دخون فتاني أول عامت بسرعة تخون انت زي كونها صقم يبلنيو كساب صباح انت تصني خا كم تعرش يكون مالتي كم فؤاد እግዚአብሔር يخونلي ابصلتكم حجنا يمجرش يا مخنياتو نعاكم كمزي نفس تصرلخو كتبلو خلاها حدا سب بالطعمي أنا حجبو إذا حسب با إذا حسب بقى بتا زرع أخوة وقال تنسيتي بسلام خطوة سبنا عميات جانغاني حجها كافتاز بلوكم للعالي حالا فنة توسيدكم صلح زليني محقاز زليني كل نجر
ሓላፍነት ኣሰኪሞክሜ ክሳብ ዛ ሰዓት እዚኣ ማለት እዩ ሕጂ ከዓ በቃ ናህቲ ሓጎስ ጥራይ ዘይኮነ ንዓኹም ብዝያዳ ማለት እዩ እሞ ዘም ሕዋተይ ናይ መጨረሽተያ ብጸሎት ደግፍኒ ኢኹም ዘም ሕዋተይ እምበኣር ክብራት ሕዋተይ ዝተባረኸ ዝተቐደሰ ኣውደ ዓመት ይግበረልና እግዚአብሔር ኣምላኽ ኣፍታ ዕርፍ ዘበልኩላ እዚኣ ተኣሽሙ ዝገብረልኩም ዘለኹ ምክንያቱ እቲ ቅርፀት እንዳበለካ ስለ ዝኸይድ ኣብታ ንእሽተይ ትንፋስ ረኸብ ዘበልከላ ከዓኒ እንታይ ዝበሃል ይገብረልኩም ኣለኹ ማለት እዩ ቁርስርስ ኣቢልና ክዳና ቀይር ይረቢልና ምክንያቱ ካብ ናይ ተኣሽሙ ኣቢልኒ ከምዚ ጀሚርኒ ብንግህኡ ሕጂ እንታይ ክንገብር ኣለና ከዓ ብፍላይ በኳራት እንተኮይና ከምዚ ትቁልውላው ገዛና ክንወድእ ኣለና ገለገለ ይበሃል እንድዩ ግን ዘይትፈልጡ ሕርስኻ ትኮይና ገለገለ ናህተይ ሕርሲ ድሓን ክብራት ሕዋተይ መገዲ ንኸፀርግ ጥራይ ተኣሽሙ ሲ ብጣዕሚ ክድንጉማዓት እንድዩ ሕጂ እግዚአብሔር ሕጂ ቀይረለይ ከዓ እምበር በኳራት ተኮይና ግን ኣይንፈልጦን ስለ ዝኾና ተናና ሕርሲ ግዜ ዝወስድ ድዩ ቀልጢፉ ዝመፅእ ስለ ዘይንፈልጦ ቀልጢፍና ክንከይድ ኣለና ማለት እዩ ብዝኾነ ክብራት ሕዋተይ ንሎማዓንቲ ኣብዚ ከኣኽለኒ እዩ እግዚአብሔር ኣምላኽ ከም ፍቓዱ ኮይኑ ከዓ ብስራት ሒዘ ክመፀኩም ኣብ ጸሎትኩም ደግፍኒ ኢኹም ዘም ሕዋተይ ንሎማዓንቲ ኣብዚ ከኣኽለኒ እዩ ኣብ በብዘለኹም ሰላምን ጥዕናን ዝተባረኸን ዝተቐደሰን ኣውደ ዓመት ይግበረልና